السلام عليكم مشاهدينا، مرحبا بكم في قناة English Language. سوف نتعرف في هذا الفيديو عن مجموعة مفردات تخص كل ما يفعله الشخص من حالات. أوكي؟ أول مفرد لدينا هو breathe، يتنفس، يتنفس، breathe. yawn yawn، يتثاءب، yawn. cough cough، يسعل، cough. دائما أعيدوا معي نطق الكلمات كي تستطيعوا حفظها بسهولة. cough cough، يسعل. sneeze sneeze، يعطس، sneeze sneeze، يعطس. sigh sigh، يتنهد، sigh يتنهد. hiccup hiccup، غصة أو فواق. hiccup hiccup، وغالبا ما تأتي هذه الغصة أو الفواق بالأكل بسرعة أو الشرب بسرعة. okay don't drink so fast you'll get hiccups. okay okay hiccup، غصة أو فواق. snore snore snore، يشخر، snore يشخر. burp burp، يتجشأ، burp burp، يتجشأ. chew chew، يمضغ، chew chew. rumble of stomach rumble of stomach، صوت البطن في حالة الجوع. rumble of stomach rumble of stomach rumble of stomach rumble of stomach. swallow swallow، يبلع، يبلع. swallow يبلع. suck suck، يمص، suck suck. lick lick، يلعق، lick lick. bite bite، يعض، bite bite، يعض. blink blink، يرمش، blink blink. wink wink، يغمز، wink wink wink. frown frown frown، يقطب حاجبيه أو عبوس. frown frown. grin grin، يبتسم ابتسامة واسعة. grin grin. blush blush، يحمر الخد من الخجل. blush blush. smile smile، ابتسامة أو يبتسم. smile smile. laugh laugh،
الضحك أو يضحك. لاف لاف يضحك لاف. cry cry يبكي cry cry. صاب صاب ينتحب صاب. tremble tremble يرتعش tremble. shiver shiver يرتجف shiver shiver يرتجف. shake shake يهتز shake. vomit vomit أو throw up يتقيأ أعزكم الله. vomit vomit أو throw up throw up لهما نفس المعنى. vomit throw up. sniff sniff شم. sniff sniff. sweat sweat يتعرق sweat sweat. smell smell يشم smell smell. سوف نرى هل تابعتم معي الدرس جيدا. اوكي smile smile ما معنى كلمة smile؟ اوكي وما معنى كلمة smell smell؟ قلنا smile ابتسامة وsmell يشم. smile ابتسامة smell يشم. هل تذكرتم معنى sweat sniff؟ sweat و sniff sniff. كلمة sweat تعني يتعرق، sniff تعني شم. sweat يتعرق، sniff شم. ما معنى هذه الكلمات shake shiver؟ shake shiver shake shiver. shake تعني يهتز، shiver تعني يرتجف. okay shiver يرتجف، shake يهتز أي جسم يهتز. مثلا توقظ شخص من النوم تقوم بتحريكه. اوكي tremble صاب tremble صاب. هل تذكرتم معنى tremble tremble و صاب صاب؟ tremble تعني يرتعش يرتعش. صاب يعني ينتحب. اوكي ينتحب اي يبكي بصخب. اوكي هل تذكرتم معنى cry laugh cry و laugh؟ cry تعني يبكي laugh تعني يضحك. هل تذكرتم معنى blush blush؟ grin grin. blush تعني احمرار الخدود عند الخجل مثلا.
اوكي بلاش بلاش جرين جرين تعني الابتسامة العريضة، ابتسامة العريضة. بلاش تعني احمرار الخدين. جرين جرين تعني ابتسامة العريضة. هل تذكرتم معنى فراون و وينك؟ فراون و وينك تعني يقطب حاجبيه أو عبوس. وينك تعني يغمز. وينك. لدينا أيضا بلينك بلينك. بايت بايت بلينك بايت. بلينك تعني يرمش يرمش. بايت تعني يعض. سولو سولو. تشو تشو. هل تعرفتم عليها؟ سولو سولو تعني يبلع يبلع. تشو تشو تعني يمضغ. إلى هنا مشاهدينا انتهى هذا الفيديو، أتمنى أن يكون قد نال إعجابكم. إذا أعجبكم هذا الفيديو المرجو الضغط على زر لايك وأيضا الاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم كل جديد، وإلى اللقاء.